بچکندگاں بندی مکن شب بالوانی ہم سفر ہردیں چراغاں بال دنت ہرمانیے ویرانیاں پیچی دمیں استالند رپشے لاگرے اسپیٹیے دیم پان کنت سنٹے حیالاں مان روپت جیڑگے تا تومنی کشکاں ہڑے بنگانی چاڑیں مستیانی برکتا تو گون بے او گومنا من اسکگانی سائگا دست بستگاں ہو شب ہمیں بچکندگاں بندی مکن ہرسانی پٹی اشک بت ہرسانی دریائی رچت چمانی زورا کی بدیں دعائی گشے کندت دمانی یو ادارو کی گریت دل چون بزکارو گونڈیں عاشقی کوہانی نیاما رولے اکساں کشت چما مسلائی اڈت بیچارگیں بنی آدما چیوا کوس چنچو چیانٹی شپوتی امرایا گجنی کنت آکے نوا بیال کنت امروز دلکشیں صباہانی گلا مرگیں کے ماتے چارگا ہردیں برو چما گشت چاری دلا گوکے بجت تا چو گشت بچکندگاں بندی مکن پلانی باندھا تاپا سبزیں ساوڑے مانی لگو پرائیں ڈگاری اے تہا رودینگی کنت بانزلاں کے بال بنت دریا ہیوالاں سمینہ سرکنا کوشانی دستا یلکنا پیشانیا چکاں اتی یک مجتی انکینیے چما رضائی کلکنا بیال بانچا ایمنیے سائگا ہاسٹل کے ساہے کو ہنکین ساوڑی تا چے کنے کہ زانت کے شبگوں کتاباں جاک بت صحبہ درا کے پچ کنے یک چادری سگریٹو لہتے ناولاں او قصہانی دفتراں محفوظ کامیو کاپ کاو مپاسا دروازگے راستی دگے یک کپسنی ڈبیے ہمراہیا گولین نو برٹرینڈ رسل بیال ماہو دجمنے پادانی برمشاں چوگشاں بچکندگاں بندی مکن منگوں ہداہیں مردماں ہرزے کنا مارشتے واقیں درکگاں ہمراہ کنا گریواں گشاں بچکندگاں بندی مکن